መንግስቲ ኣብ እዋን ቅልውላው ቫይረስ ኮሮና ዝተመደቡ ዝተፈላለዩ ሓገዛት ከም ዘለዎም ክጸንሑ ከም ዝወሰነ ሓቢሩ። ሃገረ ሽወደን ስጋት ዞባዊ ዘይምርግጋእ ኣኽቲሉ ዘሎ ውግእ ሕድሕድ ኢትዮጵያ ደው ዝብለሉ መንገዲ ንምድዳይ ጻዕሪ ንምግባር ድልውቲ ምዃና ሓቢራ። سلام نعخم يخون كبرات تخاطاتلتي مدبنا مدبات الكومبيس تقرينيا كم يكنيخم نلو مسوني على تشعات تحدار كل تشحن عسران زدالو نيازينا نابخون كوبلي سناي مكتتال منغست شودن مس مشارختو زخونا بوليتيكاوين ودبات شودن بحبار بمخان بزبصحو سممع مسرت نتيكا بمجمار لبدا كورونا اتحيزو تكالات نزبصحن قطبا وحاسيان محوايس تمدبه حجز كم زلو وقت صنح كم زوسنه حبيرو بمسرت مس مشارختو سلفتات استبصح مرددا منغستي نتكالاتن كالوت كفلتات حبرتسبن بسنكي لبدا كورونا نزوردون قطبا وحاسيان محواين مون زافكا بمخفال اتاو جبرن زتقالل دغف مخانو كفلت تخايدلو اذا حجي تناوح زلو ناي دغف معكن ببغزيو مسكونتات لبدا كورونا اندا تدغاغمه وي تحديثو خنا وحويون دو كبل كم زخل صبصبات منغستي ارغاغيصوم አለው ابتين مبل شرشاي معالتي اوطير زلو وق حدحد ايثيوبياوያን تخطيلو فطيرو زلو كبير زباو سغات مفتح هاجر شودن مسز كلهم وغنات كتزارب كمتدلن نزي دليت زمالئ بمنجد اب اديس ابابا زلو امباسادر شودن تسرح كمزلا منيستر وصا غديات شودن انلينده غليصا اب منغو ماكلاي منغستن زباو منغست تግራይን ዝካየድ ዘሎ ወገ ይقጽል ከምዘሎን اب ባይታ ዘሎ ሐቀኛ ሓበሬታ ክፍለጥ ኣዝዩ ኣጸጋሚ ኮይኑ ከምዘሎ ጸብጻባት አረዲኦም እዚ ከምዚሉን ኮሎም እሰር ጋዜጠኛታትን ሰላማውያን ሰባትን ኣብ አዲስ አበባ ብፍላይካ ተወላዶ ዞባ ትግራይ ከም ዝተራየን ዝተቀሰተ ሓበሬታ ትማል ሰንበት መንግስቲን ሚኒስተር ወጻ ጉዳያት ሚኒስተር ሓይልታት ምክልኻል ሓላፊ ጸጥታ ሃገር ካልኦትን ኣብ መንጎት ግጭት ምቅያር ምግባሩ ነቲ ሸቅሎት ዝያዳ ከም ዘዕበዮ ክፍለጥ ተኻይሉሎ ሽወደን ኢትዮጵያ ካፕተን ኣብ ብዙሕ መድያት ዝተሓጋገዛ ሃገራት ምዃና ዝተቀሰታ ሚኒስተር ብዝተፈላለዩ መንገድታት ዝምወል ክሳብ 1.3 ቢልዮን ክሮነር ዝበጽሕ ቁጠባውን ሰብኣውን ሓገዛት ከም ትገብር ይፍለጥ ኣብዚ እዋን እዚ ኣስታት ሽሕ ዝኾኑ ሽወደናዊ ዜግነት ዘለዎም ሰባት ኣብ ኢትዮጵያ ከም ዝርከቡ ይንገር ኣብ ሽወደን ዘሎ ዓቐን ቁጽሪ ደለይቲ ስራሕ ኣብ ዘለዎ ደው ኢሉ ምህላው ሎሚ ንጎስ ተፈነው ሓበሬታ ኣመልኪቱ ወላኳ ኣብ ዝሓለፈ ሰሙን ልዕሊ 12000 ዝኣኽሉ ሓደሽቲ ደለይቲ ስራሕ ኣብ መላእ ሃገር እንተ ተመዝገቡ እቲ በሃገር ደረጃ ተመዝጊቡ ዘሎ ቁጽሪ ደለይቲ ስራሕ ማለት 456000 ከም ዝቀየሮ ካብ ቤት ጽሕፈት ዕዮ ዝወፀ ሰሙናዊ ጸብጻብ ኣረጋጊጹሎ ብዘካዚ ቁጽሪ መንእስያት ደለይቲ ስራሕ እውን ብሓደ ሚእታዊት ከም ዝቀነሰ ክፍለጥ እንከሎ በብግዚኡ ቀንዱ ብሰንኪ ለበዳ ኮሮና ኣብ ዝተፋላለዩ ዓውድታት ዝወርድ ዘሎ ዝሕታለ ስራሕ ዘበገሶ ሰሙናዊ ብስራሕ አልቡነት ከም ዝምዝገቡ ሰባት ከም ዘለው እቲ ጸብጻብ ኣመልኪቱ ኣብ ሽወደን ንሓተት ዕቁባ ተባሂሉ ዝተመደበ ናይ ሓባር መንበሪ ቦታታት ዝፍጸሙ ጎነጻው በኣስታትን ካብ ሓሊፉ ዓበይቲ ህኮትን ዕግርግርን ቀንዲ ጠንቆም بسنك زلو تصبت منبر زفطروم ناشتو ግርጭታት ምዃኖም ቤት ምኽሪ ምክልኻል ገበን ሽወደን ኣብ ዘርጉሕ ሓዲስ ጸብጻብ ኣፍሊጡ በመሰረተ ተሓበሬታ ኣብዛ ዓመት እዚ ጥራይ ናብ ፖሊስ ካብ ዝመጹ 600 ዝኣኽሉ ገነጻው ገበናት ቀንዲ መበገሲኦም ኣብ ናይ ሓባር መንበሪኦም ዘጋጥሙ ደቀቕቲ ነገራት ናብ ዓብ ግርጭት ብምስጋሮም እዚኦም ከምዚኣቶም ዝኣመሰሉ ግርጭታት ከኣ ናብ ዓበይቲ ገበናት ከም ዝሰጋገሩ ክፍለጥ ተኻይሉ በዚ መሰረት ዝምልከቱ አካል መንግስትን ምምሕዳራትን ኣብ መንበር ገዛውቲ ሓተት ዕቁባ ንዘሎ ጽበት መንበርን ምድራብን ዝፈኽሰሉ ናይ ፍታሕ መንገዲ ክትኣታቱ እቲ ቤት ምኽሪ ጸዊዑ ዝኸበርኩም ተኸታተልትና ናብ ሓጸርቲ ዜና ከሰጋግረኩም ንሃይማኖታዊ ኣብያተ ትምህርቲ ዝወሃብ ካብ ምትካል እግሪ ስጋብ መካየዲ ተባሂሉ ብመንግስቲ ዝግበር ደገፍ ዳግመ ግምት ክግበረሉ ምዃኑ መንግስቲ ከም ዝወሰነ ሓቢሩ ዝተፋላለዩ ትካላት መንግስቲ ሽወደን ኣብ ከምዚ ዝኣመሰሉ ኣብያተ ትምህርቲ ቆልዑ ኣብ ኣተሃናንጾም ብፍላይ ከዓ ገለገለ ጉጅለታት ንሃይማኖታዊ ኣኽራርነት ይጥቀሙሉ ኣለዉ ዝብል መረረ እንደ ዓበይ ምስ ምምጽኡ ዝተኣሳሰር ከም ዝኾነ ጸብጻባት ኣመልኪቶም ኣብ ሃገር ኣሜሪካ ዝተገብረ ፕሬዝደንታዊ ምርጫ ተኸቲሉ ኣብ ስልጣን ዘሎ መራሕቲ ሃገር ዶናልድ ትራምፕ ወላኳ ከም ዝተሰዓረ እንተ ተረጋገጸ ንስዕረት ክቅበል ዕጢምጢ ምባሉ ኣብ ታሪኽ ዲሞክራሲ ተሃገር ኣሉታዊ ታሪኽ ዘመዝገበ ክስተት ተባሂሉ ከም ዘሎ ተፈሊጡ ንሱ ወላኳ ናብ ቤት ፍርዲ ነቲ ጉዳይ ክወስዶ ይህቅን እንተሃለወ
نتي بريزيدنت خوم بمرجع زسعره جو بايدن كاب غعزو عوت كعنقفو كم زيكل ينقر بزحات مبغسيوم كاب معراب افريقيا كم زخونو زنقرولهم سدتنياتات ابتن بمزاوري بصحت زفلطا كوبات دسيتات كاناريم مئتاو كم زجمرو نعلم لخو تكالات سدتنياتات بمتقاس زتوهاب حبريتا عملكتو بمسرت تحبريتا اب زحلف سمون تراي اشغار ناي بحر غعزو بمسغار استات 1600 افريقاوين نابتن دسيتات اتيوم كم زلو ينقر اب زبزح بوتاتات شودن بسنك زحلن قزحن زفطر برد هاندبت ناي منشرتات حدغا يفطر كم زلو بو متنكا طنقاو خوسد بعل مزي مترولوجي اتحساسيبو بزي مسرت اب غزي صلماتن بردن زبزحو اوانن توسخي طنقاو خوسد ملختي تمحلاليفلو بموداتا متحساسبي كلكم اب زتفالالي نقدن موهبه اغلغلوتن استوافركم تكالاتكم من فرياتكم من مللا يخون حبريتا بمنجد الكم بسغرينيا ناب حزبي كزرغحالكم يخون مواعو ريكلام كغبرلكم اتدليو تكالات محبراتن والقسباتن بمنجد ماسنجر ويون اب دحره غصنا بزلو ادراشانا توكسنا نعدم بتوسخي اب يوتيوب زركب channel الكم بسغرينيا ابالاتن مخان سبسكرايب بمغبار تساتافنتكم كترغاغصون لابو كمون بقصات انستغرام فيسبوك تخاتاتولنا سعبنا اندابلنا بعبيوخا اب مربب حبريتانا كتوكسو تخوليخم نلومي زدالنايو زيناو مسانادونا زوم زتخاتاتولكم من يرم ابز مص زيناو مسانادونا كساب نراخب سسناي نعخم سلام